چنڊ يار فون ڪئي آ هن مهل تائين اڃا تائين نه آيو مستري. اسان جي ڊش خراب آ، پريشان ويٺا آهيون هتي، ڊرامي جو به ٽائيم ٿي ويو آ. الله ڪري اچي وڃي چنڊو، من ٺاهي ڏي يار اسان کي. به ٻيا مستري نه آهن؟ اوڌر وارو تاريو هاڻي جڏهن اچي. سائين السلام عليڪم. وعليڪم السلام. سيء لڳو پيو آ ڏاڍو، توهان جي فون آئي ته ڪو ڊش توهان جو خراب آ. ها، هن کي ڀنڊڻ آ، ڏسيس ته سهي الائي ڇا ته ڊرامي جو ٽيم ٿي ويو آ، هلي ئي نٿي. اي نئين قسم جي ڊش آ ڇا؟ ها، اها اٿو، ڏس ٺاهي وڃي. الائي ڇا جهاز ٺاهي ڇڏيا ته هي ته ڊش آ. ٺيڪ آ، ڏسيس ڏسيس. سيء گهڻو هيو نه، ٿورو اٿو ته ڪمبل رکان نه، استاد جو ڪمبل آ. پوء ڏي نه مانکي ڏي. هتي معنيٰ نٿي هلي؟ نه، نٿي هلي، صفا ڊرامي جو ٽيم ٿي ويو آ اسان جو. هي وائر معنيٰ هيٺ وڃي ٿي؟ اها هيٺ ويندي آ، هيٺ لڳل آ نه ٽي وي. ها ابا، اي سوئچ وجهي چي ته ڀلا چيڪ ڪيونس. ٺيڪ آ، ٺيڪ آ، وڃان ٿو، وڃان ٿو، وجهي ٿو اچان. هي ان ڏينهن اهڙي ڪاليج کان اچي پيو، مان چيو مانء استاد مان کي کئين ول نه پيو کڻي. اڄ واري مان آيو آهيان نه، اهو ٿلهو مزو ٿيندو، ڏسجو ڏسجو مزو ٿيندو. هر ڏاڪڻ کان لاهيندومانس، هر چاڙهيندومانس، مزو ڏس. ابا جلدي اچ. سچ وجهي آيو آهيان يار. بابو ڪجاء اصل ۾ سچ نه هيو وجهڻو نه، ڊش جو ٿيندو آهي جيڪ. اچها. او جيڪو ڳاڙهو جيڪ آهي نه. گول ڳاڙهو. اهو ڳاڙهو ڳاڙهي ۾ وجهي آ، اڇو اڇي ۾ وجهي آ. آ وڃ وڃ وڃ. ڪڏهن جيڪ چئي ٿو، ڪڏهن سچ چئي ٿو. اسان هڪ وزني ماڻهو لهي نه سگهون. هت کان وري هي وجهي آ، هو وجهي آ. مزو ڏسو، مزو ڏسو، مزو ڏسو. ڄاڻ موٽيو ٿلهو ڏاڪڻ کان لهي ڪيئن ٿو، تنهن کي ڄڻ رڇ ٿو لهي ڏاڪڻ کان. اچي ٿو، اچي ٿو، اچي ٿو. ڀڄي ڦٽي ٿو ڪيئن مان نه ٽهرائيندم. چنڊ مستري اهڙو چڙهي چڙهي آڌر. آ استاد اچ مان ڏي هل. ديک ته وڌو مان اڃا به نه هلي. وجهي آيو آهيان نه، پوء هيڏو ٿوري سيٽنگ ٿيندي نه بابا. ها، او هي جيڪو جوڙ آ نه کلي ويو، ٻار ٻار مٿي چڙهي هن سان کيچل ڪئي هوندي نه وا. اچا. ها، هاڻي اوڪي لڳي ٿي، هاڻي ڏسي هلي ٿي. وري وڃان. هال. ابا. مزو ٿو اچي قرآن. ابا، باهه لڳي ڊش تري کي، باقي ناهي ٺهرائڻي، باقي ناهي ٺهرائڻي، بس ڊش ناهي ٺهرائڻي، باهه لڳي تري کي ڊش کي. مزو ٿيندو آ، واهه واهه الله. باقي توبه، مان نه ٺهرائيندم، مان ڊراما نه ڏسندم، تون لاء بس. ٽي وي هلي وئي؟ نه هلي آ، لاء تون بس، نه آهي ضرورت. هڪ دفعو ڏسي آ نه. مان نه آهي بس. اڙي ٺاهي ڏيائين نه ٿا. نه آهي ضرورت، تون لاء بس. ها، تون لاء. هي ڇا هتي هيٺ ويٺو آ ٿيو؟ ٽي وي کان وٺي آيم، ڊرامو هلڻو هيو. ادا. مان هيٺ آيو هان ته ننڍڙي چيو آ ته چاچو پنڌ ڪري ڪري اچي ٽي وي ڏي تڪي ٿو. ادا مسئلو اهو آ اهي ڊش جيڪو آ خراب ٿو نٿي هليس. مسئلو آ ڊش خراب آ نٿي هلي. ها. ڪاڏو هلندي سوچ وڌو ته هلندي نه. يار وڏا وس ڪيا آهن هلي نٿي. هي مولائي به هر هر ٿڪي پيو آ چڙهي چڙهي. مان کي سمجهه ۾ نٿي اچي ته هن جو سوچ ڪاٿي آ. ادا هن کي اصل خبر ناهي، سچ هي مان ننڍڙي ٻارن کان وجهي هيڏي مٿي ڪڍي رکي ڇڏيندو هان. هي ته ڪڏهن مٿي چڙهيو ئي ناهي. صبح جو اٿندو 15 آلو بوائل ڪري کائيندو آ. بوائل ڪري ڪچا آلو؟ ها، ۽ رات جو چانور، منجهند جو چانور، تڏهن ته سجي ويو آ. هاڻي هاڻي هي ڏس، هي ڏس، هي ڏس. او هي سچ پيو. اڙي ها، هلي وئي يار، هي ڏس. پوء تون ڪيئن چيو ته ايترو سچ ٿو پئي، منهنجي پوء ان ۾ ڪهڙو قصور آ؟ پوء مان چيو ته هيٺ سچ وڃي ٿو نه، مان کي ڪهڙي خبر هتي پهتو آ. هل ات هل، هل تڙ ڪر هلي ات. مان پئسا ڏي پنهنجا. ڇا جا پئسا؟ هي ٺاهيومانس جو. هي هيڏو سارو هن کي تون ڊاڪٽر ڏي نيڻو پوندو توکي وري پئسا ڏي. يار مان ڪاريگر ماڻهو هتي هي ٺاهي ڏس هلي ٿي نه، مان ته پنهنجو ٽيم هنيم نه هتي. هي تون ٽيم آيو آ. ها. هن کي گهڻا پنڌ ڪرايا اٿئي؟ مالڪ آ نه پنڌ ته ڪندو نه، باقي هر هر مان وڃان ڇا هنن جي گهر؟ مستري ڪنهن جي گهر ويندو آ ڇا؟ گهر به ويندي؟ پوء سچ گهر ڏي هيو نه يار، مان ڇا ڪيان؟ توکي پئسا ڏيان؟ ها ڏي نه. هاڻي هتي ڏيان يا نلڪي تي ڏيان؟ نلڪي تي چئو ماما. متان منجهي وڃي. نه مان وڃان ٿو، خير آ پئسن جو. آ ڪمبل ته کڻان نه. هلو ڪمبل کڻ. آ ننڍا ڪمبل کڻي ڏي. هي ڇوڪرو توهان جو آ؟ نه هي پاڙي وارو آ. اسان جو آ ته اسان جي گهر ۾ ويٺو آ نه. ها ان کي پڙهائي نٿو، ٻارن کي روليندا وتو ٿا، پڙهايو، تعليم ڏسو، شعور ڪيو. اهو ئي ته دماغ ٿي نه، آچر واري ڏينهن پڙهايانس ها. اڇا موڪل ڏي، ها هو پڙهندو آ. مستري هن سڀ. اسان جو ته ڪم ٿي ويو، اسان مڙئي ٿلهي کي لوڙايوسين، اسان ڄڻ ڪاريگر آهيون. نه اسان جي پيء بجلي ٺاهي نه ڏاڏي ٺاهي، مڙئي ٿلهي کي سهڪايوسين، هي وري ڪاڏانهن آيو سانڊو.